داۋاملاشتۇرىمىز. ئەمدى ھۆرمەتلىك ۋەتەنداشلار، ھېلىقى ئادىتىمىز بويىچە قىسقا خەۋەرلەر. بۈگۈن چىسلاغا 2021-يىل 1-ئاينىڭ 17-كۈنى. قىسقا خەۋەردە مۇنداق. مەخپىيەتلىك. جۇڭگونىڭ باش كۆتۈرۈشىگە بېسىم ئىشلىتىش، بۇ سىياسەت دۆلەتنىڭ سىياسىتىدۇر. جۇڭگونىڭ باش كۆتۈرۈشىگە بېسىم ئىشلىتىش، بۇ سىياسەت دۆلەتنىڭ سىياسىتى، يەنى ئامېرىكا دۆلىتىنىڭ سىياسىتى. تەيۋەن ھەل قىلغۇچ كۈرەشنىڭ ئالدىنقى سېپىدە تۇرىدۇ. تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشقا تاس-تاماس قالغان ئىدى ئامېرىكا ھۆكۈمىتى. ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسىنىڭ ئېلان قىلىنىشى جو بايدېننى قىستايدۇ. مىڭجىڭ تېلېۋىزىيەسى، 1-ئاينىڭ 16-كۈنى، يۇتۇب. بۈگۈنكى ئەڭ يېڭى خەۋەر. 1-ئاينىڭ 17-كۈنى يېڭىلام. ئامېرىكا جۇڭگوغا ئومۇميۈزلۈك ئۇرۇش ئېلان قىلدى. مەدەنىيەت ساھەسىدىكى ئۇرۇش جۇمۇ، ھېلىقى رەسمىي ئۇرۇش ئەمەس جۇمۇ. ئۇرۇش ئېلان قىلدى. پىرېزىدېنت ترامپ ۋەزىپە ئۆتەش مۇددىتىنىڭ ئەڭ ئاخىرقى دەقىقىلىرىدە جۇڭگو كومپارتىيەسىنى ئېمبارگو قىلىشنى كۈچەيتتى. شى جىنپىڭ يانار تاغنىڭ ئۈستىدە ئولتۇرۇپ قالدى. بۈگۈنكى ئەڭ يېڭى خەۋەر، 1-ئاينىڭ 17-كۈنى، يۇتۇب. بۈگۈنكى ئەڭ يېڭى خەۋەر دېگىنە فىلىم ئىشلىگۈچىلەرنىڭ ئىسمى ئىكەن، ئاپتورى. يەنە بىر خەۋەر، ئۇرۇشنىڭ بوران چاپقىنى. ئاقسارايغا ئېچىلغان يىغىننىڭ مەخپىي ھۆججىتى ئېقىپ چىقتى. يەنى مەخپىي ھۆججەتنىڭ مەزمۇنى تالاغا چىقتى. پىرېزىدېنت ترامپ بەك سىجىللىق بىلەن ئورۇنلاشتۇردى. يېڭى بىر ئۇرۇش مەيدانى ئېچىلدى. دۆلەت مەجلىسى بىناسىنىڭ ئەتراپىغا سىم تورلار تارتىلدى. ھېكمەتلىك پۇرسەت يېتىپ كەلدىمۇ؟ جىددىي ھالەت، توپىلاڭنى تىنجىتىش قانۇنى، ئۇرۇش دەۋرى پىرېزىدېنتى، مەخپىي ھەربىي ئىشلار قوماندانلىق مەركىزى، ماشەن، 1-ئاينىڭ 16-كۈنى، يۇتۇب. تاللانغان ئابزاسلار. شى جىنپىڭ، كەچۈرۈڭلار، شى جىنپىڭ ئەمەس، شىبەن مىنكو، بۇ ياپونىيەلىك بولسا كېرەك. ئۈچ خىل يول بىلەن تەيۋەننى بىرلىككە كەلتۈرىدۇ، يەنى جۇڭگو ھۆكۈمىتى. ئۈچ خىل يول بىلەن تەيۋەننى بىرلىككە كەلتۈرىدۇ. ئېكرانغا چىققان خەتلەر مۇنداق: تەيۋەننى قوراللىق بىرلىككە كەلتۈرۈشتىن ۋاز كەچتىمۇ؟ شى جىنپىڭ تەيۋەننى ئەقىل-پاراسەت بىلەن بىرلىككە كەلتۈرۈشنى ئىلگىرى سۈرەمدۇ؟ پۇلغا قارايدىغان يىللار، 1-ئاينىڭ 16-كۈنى، يۇتۇب. ئامېرىكا، روسىيە، يەنە بىر خەۋەر. ئامېرىكا، روسىيە، گېرمانىيە، ئىتالىيە، كۆپ دۆلەتلەردە سىياسەتتە ئۆزگىرىش يۈز بەردى. يېڭى ئۆزگىرىش يۈز بەردى. ھازىر يېڭى بىر يىلدا نۆۋەتتە پۈتۈن يەر شارىدا ئۆزگىرىش باشلاندى. يوشۇرۇن ئاشكارا كۈچتىن قېلىش ۋە خوڭكوڭنىڭ كەلگۈسى. شىشەننىڭ كۆز قاراشلىرى. دېمەك، پۈتۈن يەر شارىدا ئۆزگىرىش باشلاندى. يوشۇرۇن ئاشكارا كۈچتىن قېلىش. نېمە بۇ؟ كومپارتىيەگە قارىتىلدىمۇ، نېمىگە، بىلگىلى بولمايدۇ. ۋە خوڭكوڭنىڭ كەلگۈسى. يەنە بىر خەۋەر. مايك پومپېئو ئېمبارگو قىلىشنى كۈچەيتتى، كەچۈرۈڭلار. مايك پومپېئو ئېمبارگو قىلىشنى كۈچەيتتى. ئاسىيا چار پادىشاھنىڭ كىچىكلىتىلگەن كۆرۈنۈشىمۇ؟ ئاسىياچە چار پادىشاھنىڭ كىچىكلىتىلگەن كۆرۈنۈشىمۇ؟ ئەركىن ئاسىيا خىتاي تىل پروگراممىسى، گۇاڭدۇڭ تىلى. ھازىر جۇڭگونى، جۇڭگو كومپارتىيەسىنى بۇ فىلىمدە، مۇشۇنىڭدا جۇڭگودىكى چاررۇسىيە. بۇنى ساخۇاڭ دەيدۇ خىتايچە. جۇڭگودىكى چاررۇسىيە دەپ ئوخشىتىپتۇ. يەنە بىر خەۋەر. دونالد ترامپنىڭ قايتا زەربىسى يېتىپ كەلدى. تازا تولۇق دېگۈدەك تەرتىپ بويىچە كارت چىقارمىدى. مۇنتىزىم ئارمىيە يېتىپ كەلدى. ۋاشىنگتوننى ئېلىپ بولدى. تارىخنى يورۇتۇش. بۇ تور بېتى ئادەتتە خىتايپەرەس تور بېتى ئىدى. بۈگۈن بۇ يەردە نېمە دېمەكچى، مەن چۈشىنەلمەي قالدىم، ۋەتەنداشلار. يەنە نېمە دەيدۇ؟ دونالد ترامپنىڭ قايتارما زەربىسى يېتىپ كەلدى. تازا تولۇق دېگۈدەك تەرتىپ بويىچە كارت، ئوينايدىغان كارت چىقارمىدى. مۇنتىزىم ئارمىيە يېتىپ كەلدى. ۋاشىنگتوننى ئېلىپ بولدى. تارىخنى يورۇتۇش. 1-ئاينىڭ 17-كۈنى يۇتۇپ. ھازىر تۈنۈگۈن سۆزلىدۇقمۇ؟ تۈنۈگۈن سۆزلىيەلمىدۇق. ھازىر 20 مىڭ كىشىلىك ھەربىي قوشۇن ۋاشىنگتون شەھىرىدە. يەنە بىر خەۋەر. دونالد ترامپ ئەمدى مايك پومپېئو جۇڭگو كومپارتىيەسىنى جېنىدىن جاق تويغۇزدى. جو بايدېن نۇسخىلىق ئىككى يىغىننىڭ مۇقىملىقنى ساقلاش مەنزىرىسى ۋاشىنگتوندا ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، شى جىنپىڭنىڭ ئامېرىكىغا سىڭىپ كىرىشنى تېزلەتمەكچى بولغانلىقى سۇغا چىلاشتى. دېمەك، مەسىلەن، كونگرېستا بولۇۋاتقان ئىشلاريۇ، ھازىر ۋاشىنگتوندا بولۇۋاتقان ئىشلارغا قارىغاندا، دېمەكچىكى، بۇ ماۋزۇدا شى جىنپىڭنىڭ ئامېرىكىغا سىڭىپ كىرىش كۈچى سۇغا چىلاشتى. ئېكرانغا مۇنداق چىقتى خەت، شى جىنپىڭ يىغلىدى. كونا بېيجىڭ چايخانىسى، 1-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ.